فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ وكأنه البدر في ليلة تمامه وكماله صلوات فما كانت إلا ساعة وإذا بولد جرح حسن قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني فالسمرات فادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كالنار رائحة جد رسول الله فقلت نعم إن جدك ذات الكساء فأكبر الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذن لي أن أدخل معك ذات الكساء فقال وعليك السلام يا ولدي ويا صاحب هذه قد أذنت لك فدخل معه ذات الكساء صلوات فما كانت إلا ساعة وإذا بولد الحسين قد أقبل وقال السلام عليك يا أمه وقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني ويا سمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم جدك وأخاك ذات الكساء فأذن الحسين والكساء وقال السلام عليك يا جداه السلام عليك يا من اختاره الله وتأذن لي أن أكون معكما ذات الكساء فقال عليك السلام يا ولدي ويا شافي أمتي قد أذنت لك فدخل معهما ذات الكساء صلوات فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله فقلت نعم ها هو ما أوردك ذات الكساء فأقبل علي والكساء فقال السلام عليك يا رسول الله أتعلم لي أن أكون معكم ذات الكساء قال له ولك السلام يا أخي ويا وسيي وخليفتي ويا صاحب لوائي قد أذنت لك فدخل عليا ذات الكساء صلوات اللهم صل ثم أتيتنا والكساء وقلت السلام عليك يا أبته يا رسول الله أتأذن لي أن أكون معكم ذات الكساء قال ولك السلام يا بنتي ويا بنتي قد أذنت لك فدخلت ذات الكساء صلوات اللهم صل فلما اكتملنا جميعا ذات الكساء أخذ بي رسول الله بطرف الكساء وأومى بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وخامتي لحمهم لحمي ودمهم دمي يرمني ما يرمهم ويحزنني ما يحزنهم
ويسكن السماوات لما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا بار يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت القصاء صلوات فقال آمين جبرائيل يا رب من تحت القصاء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها صلوات فقال جبرائيل يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل فقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخذك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إنما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم قال تأذن لي يا رسول الله فقال رسول الله عليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت القصاء صلوات الله فقال لأبيهم والله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا فقال علي لك يا رسول الله أخبرني ما جلوسنا تحت القصاء من الفضل عند الله وقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نبيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيتنا ومحبين إلا ونزلت عليهم الرحمة وخفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا بصلوات فقال لي نظام الله فضنا وفاض شيعتنا ورب القعبة فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نبيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبين وفيهم مهموم إلا وفرج الله غمه ولا غموم إلا وكفى الله غمه ولا طالب ولا حاجة إلا وقضى الله حاجته وقال علي من أمر الله فضنا وصيدنا وكذلك شيتنا فاضوا وصيد في الدنيا والآخرة والرب الكعبة اللهم صل على محمد وآل محمد اللهم اجعلنا من المستمسكين بولاية أمير المؤمنين या रब्बुल आलमीन ने सारी महफिल आपकी बारगाह मंजूर मकबूल फरमावें या अल्लाह इमाम ज़मान और जल फरमा मेरा अल्लाह इना बानियान को ये तो ज़्यादा तौफीक दे हर रोज़ इतने मैंने ज़िक्र हुसैन होवे या अल्लाह जितने बीमार हैं उनको शफा दे बेरुज़ बुलंद दे बेवादा बुलंद दे मेरे मौला रहम कर या रब्बुल आलमीन जाए न दे वे हिस्सा रलाए उन्होंने रेती बरकत पा
खासकर कासम की कब्र तेरे मेरा अल्लाह रहमत का राम ये जवाना थी कितने लोग गए ने बुजुर्ग करे इतरा गए उन्होंने कब्र से रहमत करने बोला या रब अलमीन तू रहम कर अल्लाह मैंने असलका ज़ियादतन फिल इल्म व बरकतन फिल रिज़्क़ व सिहतन फिल जिस्म व तूलन फिल उम्र व नूरन फिल क़ल्ब व तौबतन क़ब्ल अल मौत व राहतन इंदल मौत व निजात मिनन नार वदखूला फिल जन्नत व ज़बैन मिनल हुर बिहक़्क़ि मुहम्मद व आल मुहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आल मुहम्मद। एक दो रुपया रोज़ ये पढ़ता हूँ वो पढ़ता मैं दूसरा रुपया पढ़ता ज़रा गौर कराए थोड़ा ध्यान इन्हां दे दरवाज़े ते जरा ठोक वञे ना उन्हां दी के मर्तबा है के शान होंदा है मैं ये दसना अपनी शाही छोड़ी समझ गया सो मखदूमा मलका हबश ये दाई नहीं मता खुदाइए ये शहंशाह बादशाह दीजिए ये अपनी शाही तख्त पे जुती रख के साया के घर झाड़ू देनी है साथ धूल होनी है जनाब सुलेमान देख के दरसिदा भेण अपनी शाही छोड़ के आई है झाड़ू देनी कुछ मिला ही है क्या मिला ही सुलेमान के पास ले के आती है सुलेमान तू मेरे को पूछता है इतना मार्फत अल्लाह मैं दसा क्या मिला है सुलेमान अबे सर पे तो धूल होनी है सारा की झाड़ू देनी ये देख के आती है तो धूल नजर आती है सुलेमान अबे तो क्या है फिर आदि गर्द बतूल दे वेढ़े थी मेरे कीते सरदा ताज है मैं पाहेदार असमत दिया मेरे कुल दुनिया ते राजे तटहीर की चादर मैं चाहा मेरे कीते लख में राजे मैं कुछ जन्नत दे मालिक माँ आहदन बहु मलक मेरे मौत आजे तेबू क्या मिला है 500 साल तेरी उम्र है चिट्टी दाढ़ी नाल झाड़ू देने कुछ तेबू क्या मिला सुलेमान सुलेमान देख के आता मैंने देखन की ते सिकदे हैं जन्नत दे रिजवान है दरबान में उधर पाक दहां जे उतरिया पाक कुरान है हाँ हैरान कर फिदा तू अजा पुछदी मेरा शान है खुद पाक रसूल ज़बानो आहदा नबी आल जो सुलेमान है फिर आगे बेशक तेरे शान मौजूद में लेकिन सुलेमान मेरे नाल मुकाबला न कर सुलेमान ने क्यों फिर आगे क्या दिए तेरा बेशक शान मुअज़्ज़म है पर शान तेरे दी हद मैं हद कनू भी वध गई ते करीब थी बेहद जे दिल अपने विच वजन करे हिस्सा अठो वाधे मेरी हिक ज़ियारत ज़हरा दी तेरी कुल बंदगी तू वाधे